جيم ألف ماد زبر جاء همزة زبر أ جاء جيم ألف ماد زير جي همزة زبر أ جي أ همزة ها ألف زبر ها را دو زير هار نون ألف زبر نا را دو زير نار نار را دو زبر النار خا زبر يا خير را دو بشر خير دال ألف زبر دا واو التا پیش وو دا وو دال پی دو دا وو دو وا پیش رو واو زبر يا وي رو وي دال دو زبر دن رو وي دن را زبر وا دو دو پی دو را دو را زير ري جيم ألف زبر جا رجا لام دو پیش لون رجال ميم کڑی زبر ما لام زير لي مالي کاف زير کی مالکی شين يا زبر شي همزة دو زير إن شيء إن طوا زبر طوا غين يا غين کڑی زبر غا طوا غا طوا زبر طوا غين زبر واو غو طوا غو طوا زبر يا طوي را دو زبر رن طويرا عين ألف زبر ع دال دو زير دن عاد عين زبر لام کڑی زبر لا علا عين يا زبر عين نون دو پیش نون عين فا يا زير في ها زير هي فيه قاف ألف زبر قا لام زبر لا قال كاف زبر وقو لام دو پیش نون قول كاف زبر كا نون زبر نا كان كاف زبر يا كي دال دو زبر دن كيدن كاف يا زبر كي فا زبر فا كي فا لام زبر ولو حا دو زير حن لوح لام زبر يا لي سين زبر سا ليس ميم ألف زبر ما لام دو زبر لن مالا خا زبر واو خوف فا دو زير فين خوف ميم ألف ما زبر ما همزة دو زير إن ما إن واو زبر يا وي لام دو پیش لون ويل يا زبر واو جو ميم دو زير من يوم يا زبر يا را زبر يا را ها التا پیش هو يا راهو ها ألف زبر ها سين زير سي حاسي دال دو زير دن حاسد ها ألف زبر ها فا زير في حافظ وا دو بي زن حافظ دال ألف زبر دا فا زير في دا في قاف دو زير قن دا في قن شين ألف زبر شا ها زير هي شاهي دال دو زير دن شاهد جزاك الله خير.